আশা করি আমরা ভালো আছি। আল্লাহ তাআলা আমাদের সকল ধরনের মেহনতকে আল্লাহ তাআলা কবুল করুক, আমিন। সূরাতুল বাকারা চলছে, আপনাদের খাদমাতে পেশ করছে সূরাতুল বাকারার আজকে তেলাওয়াত করব 16 নম্বর আয়াতের থেকে। দেখুন, তার সাথে সাথে যারা নাকি এখন পর্যন্ত সাবস্ক্রাইব এবং বেল আইকন বাজান নাই, দয়া করে সাবস্ক্রাইব এবং বেল আইকন বাজাই দিবেন। أعوذ بالله من الشيطان الرجيم. أولئك الذين اشتروا الضلالة بالهدى أولئك الذين اشتروا الضلالة بالهدى أولئك الذين اشتروا الضلالة بالهدى فما ربحت تجارتهم وما كانوا مهتدين. فما ربحت تجارتهم وما كانوا مهتدين. فما ربحت تجارتهم وما كانوا مهتدين. مثلهم كمثل الذي استوقد نارا كمثل الذي استوقد নারা এভাবেও পড়তে পারে। এখানে কামাসালিল্লাযী استوقد نارا فلما أضاءت ما حوله ذهب الله بنورهم وتركهم في ظلمات لا يبصرون. فلما أضاءت ما حوله ذهب الله بنورهم وتركهم في ظلمات لا يبصرون. فلما أضاءت ما حوله ذهب الله بنورهم وتركهم في ظلمات لا يبصرون. صم بكم عمي فهم لا يرجعون. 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 أو كصيب من السماء فيه ظلمات ورعد وبرق. أو كصيب من السماء فيه ظلمات ورعد وبرق. أو كصيب من السماء فيه ظلمات ورعد وبرق يجعلون أصابعهم في آذانهم من الصواعق حذر الموت.
يجعلون أصابعهم في آذانهم من الصواعق حذر الموت والله محيط بالكافرين والله محيط بالكافرين يكاد البرق يخطف أبصارهم كلما أضاء لهم مشوا فيه يكاد البرق يخطف أبصارهم يكاد البرق يخطف أبصارهم يكاد البرق يخطف أبصارهم كلما أضاء لهم مشوا فيه كلما أضاء لهم مشوا فيه وإذا أظلم عليهم قاموا وإذا أظلم عليهم قاموا وإذا أظلم عليهم قاموا وإذا أظلم عليهم قاموا ولو شاء الله لذهب بسمعهم وأبصارهم ولو شاء الله لذهب بسمعهم وأبصارهم وإذا أظلم عليهم قاموا ولو شاء الله لذهب بسمعهم وأبصارهم إن الله على كل شيء قدير إن الله على كل شيء قدير إن الله على كل شيء قدير صدق الله العظيم.